ذلیل ہوں۔ وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا ربا، محمد علی و سیدہ والحسن المعصوم الحسین علیہ السلام، کریم اللہ، بادشاہ اللہ، 14 دی عزت دا صدقہ مجلس عزا قبول فرما۔ میرا مالک، جنہاں جنہاں ایں کار خیر اچ حصہ ملا ہے، انہاں دے رزق، مال، جان اچ برکت عطا فرما۔ میرا مالک اللہ، جتھوں جتھوں مومنین مومنات ٹر کے آئن، قدم قدم دے نیکیاں شمار فرما، گناہاں دی معافی ݙے۔ میرا مالک اللہ، میرے بھائی سکندر دے رزق، مال، جان اچ برکت عطا فرما۔ میرا مالک، ساݙی پہلی تے آخری دعا حجت خدا دا ہݨے خروج فرما، بقیۃ اللہ دا ہݨے خروج فرما۔ میرا مالک، ساکوں ایں قابل بݨا، اساں اپݨے امام دی زیارت کر سڳوں، امام دی نعلین پاک دو قربان ہووݨ دی توفیق عطا فرما۔ امام دے نوکراں شمار فرما، امام دے ناصراں شمار فرما۔ میرا مالک، ساݙی اے عبادت نصرت امام شمار فرما۔ دعا کرو انہاں دا حقیقی وارث آوے۔ اللہ، بھاویں انہاں دے گھر آباد ہوون، انہاں دے گھر اچ خوشیاں ہی خوشیاں ہوون، غماں کوں نجات ملے۔ آئے گھر تطہیر دے وارثاں دا، اللہ بھاویں اڄ وس پووے، تخت تاج دا مالک جیوے، نہ خون اکھیاں توں رووے۔ علی اکبر بھیݨ کوں مل ٻہوے، ہݨ دانگ ہجر دے دھووے۔ مخدوماں سئیݨ دے وچھڑے دا اڄ راج جہان تے ہووے۔ رب صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ سیدہ دے تیݙی لٹ دے وچ وی شامل ہے۔ رووݨ دی نیت نال آئے ٻیٹھے ہو۔ میݙا پورا شہر مدینہ، میݙے پیو دا سر، میݙی ماء دا برقع، میݙے ویر اکبر دا سینہ۔ سیدہ دے میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙیو، جیڑھا لٹیا ہے بے دیناں۔ سجادہ دے کیا میکوں واپس کر سڳدا ہے میݙی چھوٹی بھیݨ معصوم؟ توں سوہݨا سݨیا وے، تھکے ٻیٹھے ہو، صبح دی مجلس شروع تھئی ہے۔ جتنی دیر پڑھݨے، مصائب پڑھݨے، فالتو ڳالھ نہ میݙی زندگی اچ ہے تے نہ میں کرنی ہے۔ عزادارو، کمینے سݙائے سجاد، تیݙیاں قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ سید آہدا ہے، کیڑھا وطن؟ آہدا ہے مدینہ۔ سید آہدا ہے کمینہ، مدینہ وسدیاں دا ہوندا ہے، میݙا بچایا کہیں؟ میݙے نادان مرینی، جوان کوہینی، بزرگ مرینی، ہݨ آہدیں وطن تے ول۔ سید آہدا ایندا فیصلہ میں نہیں کرݨا۔ سجاد، ایندا فیصلہ تیں نہیں کرݨا تاں وت کئیں کرݨا ہے؟ سید آہدا ہے میݙی پھپھی سالار ہے، اوں فیصلہ کرݨا ہے۔ آہدا ہے تیݙی پھپھی سالار ہے، وت توں کیا ہیں؟ سید آہدا ہے میں مہاری ہاں۔ آہدا ہے ونڄ پھپھی کوں پچھ کے میکوں ݙسا۔ عزادارو، میݙا امام ٹردا ٹردا اتھاں آیا ہے جتھاں سیݨ ٻیٹھی ہئی۔ عزادارو، زندان او ݙتا نے جیندی چھت کوئی نہ ہئی۔ میݙا امام آیا ہے۔ بی بی آہدی ہے سجاد کیا بݨا؟ اماں کمینے سݙائے، او آہدے تہاݙیاں قیداں رہا ہن، وطن تے ول ونڄو۔ بی بی آہدی ہے سجاد تیں کیا جواب ݙتا ہے؟ اماں میں کوئی جواب نہیں ݙتا، میں آکھیا ہے جواب میݙی پھپھی ݙیسی۔ بی بی آہدی ہے سجاد، اوں کمینے کوں ونڄ کے آکھ، اڳے کوئی میں تیݙی قیدݨ ہاں؟ میں اللہ دی رضا دی پابند ہاں تے محبت حسین دی قیدݨ ہاں۔ اوں کمینے کوں ونڄ کے آکھ، تہاݙے ظلم مک ڳئن، تہاݙے پتھر ختم ہو ڳئن۔ اس وقت توݨی میں نہ ویساں، میݙے مطالبے منیسی تاں ویساں، ورنہ کوئی نہ ویساں۔ بی بی آہدی ہے سجاد، اوکوں آکھ اگر میں چاہواں میں اڳوں ٹر پواں، تیݙی شام میݙے پچھوں ٹر پوسی۔ بی بی آہدی ہے اوکوں آکھ ایویں نہ ویساں، جیتے ہوئے اپݨا مطالبہ منویندن، میں جیت کے منوائے۔ میݙا بھرا نمازی ہا، باغی نہ ہا۔ سجاد، اوں کمینے کوں آکھ، لٹ کربلا دی ݙیوے، شہداواں دے سر ݙیوے، بشیر مہاری تے ترے محمل۔ 10 ݙیہاڑاں میکوں علیحدہ مکان ݙیوے، جتھاں میں ٻہہ کے بھرا دی عزاداری کریساں۔ میں دنیا کوں ݙسیساں، میݙا بھرا نمازی ہا، باغی نہ ہا۔ محمد دی پڳ دا وارث ہا۔ عزادارو، میݙا امام ٹرے، آ کے ایں کمینے کوں آکھیس، میݙی پھپھی آہدی ہے، میݙے چند مطالبے ہن، اے منیسی۔ اے کمینہ آہدے، سجاد مطالبے ݙسا۔ میݙے امام عزادارو مطالبے ݙسائے، لٹ کربلا دی، شہداواں دے سر، ترے محمل، بشیر مہاری۔ کمینہ آہدے، سجاد، لٹ دا جو آہدیں، تہاکوں کوئی ہک بندہ لٹݨ والا ہا؟ جا جا دے لٹݨ والے ہن، لٹ نہ ݙے سڳدا، لٹ دی قیمت بݨا۔ سید آہدے، کمینہ توں کیا قیمت ݙے سڳدا ہیں؟ آہدے، سجاد، میݙا وی ہک مطالبہ ہے، میکوں سارے مطالبے تہاݙے منظور ہن۔ میں سݨیا ہے بھیݨ بھراواں دی وݙی محبت ہے، سارے شہداواں دے سر ݙیساں، تیݙے بابے دا سر لکڑ دی صندوق اچ رکھیساں، تالا لیساں، تخت تے چابی رکھیساں، تیݙی پھپھی سݙے، تیݙے بابے دا سر ڳیا تاں ݙیساں، ورنہ کوئی نہ ݙیساں۔ عزادارو، میݙا امام ٹردا ٹردا اوں زندان اچ آئن۔ پھپھی کوں آ ݙسینے، پھپھی اماں، سارے مطالبے منیسی، ہک اوں اپݨا مطالبہ رکھائے، او معجزہ منگدا ہے، تیݙے بھرا دا سر صندوق اچ رکھیسی، تالا لیسی، توں سݙیسیں، تیݙے بھرا دا سر ڳیا تاں ݙیسی، ورنہ کوئی نہ ݙیسی۔ بی بی آہدی ہے، سجاد، وت تیں کیا جواب ݙتا ہے؟ اماں، میں کوئی جواب نہیں ݙتا۔ بی بی آہدی ہے، ونڄ دستخط کر کے ݙتی آ، او کمینے کوں آکھ اڄ اونویں بازار سجاوے جیویں سجایا ہاسی۔ اڄ اوہے بدمعاش منگاوے۔ اڄ بھرا کوں آندا ݙیکھ، بھیݨ کوں سݙیندا ݙیکھ۔ عزاداراں، بی بی آہدی ہے، سجاد، اوں کمینے کوں آکھ، لکڑ دا صندوق کیوں بݨوینا ہے، لوہے دا صندوق بݨوا۔ کمرے اچ کیوں رکھینا ہے، تہہ خانے اچ رکھ۔ میں علی دی دھی ہاں۔ عزاداراں، میݙے امام آن کے آکھا ہے، ایں کمینے نے نیزے دی چونج دوں میݙے امام دا سر لہوایا ہے۔ سر صندوق اچ پایا نے، تالا لایا نے، چابی تخت تے۔ ونڄ سجاد پھپھی کوں آکھ سݙے۔ عزاداراں، ٹردا ٹردا میݙا امام اتھاں آیا ہے جتھاں پھپھی ٻیٹھی ہئی۔ میݙی سیݨ دی نگاہ پئی ہے، ہکل مار کے آہدی ہے، سجاد، کتنی دیر ہے؟ سجاد آہدے، اماں، اتنی مہلت ݙے جو میں دربار پہنچ ونڄاں۔ بی بی آہدی ہے، سجاد، تیݙے بابے اتھائیں آوݨا ہے، توں دربار کیوں وینا ہے؟ آہدا ہے، اماں، جݙݨ یزید آسی، اوندے حواری اٹھی کے استقبال کریسن۔ او جݙݨ تیݙے ویر آوݨے، کہیں کھڑے نہیں ہووݨا، توڑے ونڄ ٻہسوں، بابا آسی۔ سید آہدے، پیو پتر بابے دا استقبال کھڑے تھی کے کریسوں۔ بی بی آہدی ہے، ٹھیک ہے سجاد، ونڄ۔ اڄ بابے کوں روکیں نہیں، تیݙے بابے آوݨ اچ دیر کیتی، میں ٹکراں مار کے مر ویساں۔ اماں فضہ، ونڄ در تے ونڄ کھڑ، جݙݨ میݙے ٻچڑے پہنچ ونڄن، میکوں ݙساویں، میں بھرا کوں سݙیساں۔ عزادارو، میݙے امام پہنچ ڳئن۔ زنجبار دی شہزادی آہدی ہے، ٻچڑے پہنچ ڳئے نی۔ میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، میݙیاں بھائیوال بھیݨیں، میݙے سڄو کھٻو آ۔ بی بی آہدی ہے، میں ویر کوں سݙینی آں، میݙے رلے آ ٻہو۔ عزادارو، زندان آلے پاسے منہ کر کے آہدی ہے، رلے آیا سے، کلھی ٹری وینی ایں۔ اوئے 18 بھراواں دی بھیݨ ہامی، قیدݨ ہل ڳئی آں۔ بی بی آہدی ہے، کوئی وس لڳدئی تاں جلدی آ، بھیݨ مر ویسی آ۔ عزادارو، میݙی سیݨ دا ویݨ نہیں مکا۔ صندوق دا تالا ترٹا ہے، تہہ خانے دا تالا ترٹا ہے، میݙے امام دا سر ٻاہر آئے۔ ہر کہیں ݙٹھا ہے، جیویں محمد باقر ݙٹھا ہے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ آہدے بابا۔ فرمیندن چٹی تھی ڳئی اے۔ سید آہدے بابا کیویں نہ تھیوے، رُنا میݙا امام۔ رو کے فرمیندن، تہاݙے سامݨے پتر کوں مارا ہنے، میݙے سامݨے بھیݨ کوں مارا ہنے، شام غریباں بھا لا کے میݙی بھیݨ دے ݙاج کوں ساڑا ہنے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک، سبطین۔ 12 صفر، امام بارگاہ امامیہ حاجی نبی بخش ہال شجاع آباد، مجلس آسی، مجلس شام 9 بجے شروع تھیسی۔ سید مدثر شاہ ہݨ سفیر پاک برآمد۔ ٹھیک ہے۔ سید علی نقی نقوی آف بکھر، سید علی زین بخاری، قدیر عباس غوری، سجاد حیدر حمڑ، انہاں توں علاوہ مولا دے ٻئے وی مداح ذکر محمد و آل محمد بیان فرمیسن۔ 17 صفر بمقام موضع واہی بکھر بندے والے دی مجلس آسی، جیندے وچ غلام عباس میثم، خواجہ بلال حیدر، غلام حر قلندری، اظہر عباس پہوڑ، سجاد حیدر حمڑ، سید ظفر عباس، مقصود عباس بلوچ، احمد عباس خان لنگاہ، ملک افضل حسین، اے مولا دے مداح خطاب فرمیسن۔ چاہ بندے والے دے 17 صفر۔ 18 صفر بمقام بستی حسن آباد مگسی برادران دے زیر اہتمام مجلس آسی، جیندے وچ سید وقار حیدر شیرازی، غلام شبیر مہوٹا، ملک نوید عباس مہوٹا۔ مہربانی، زندگی دراز۔ اچھا سر۔ زندگی دراز۔ ہݨ جناب دے سامݨے جو کہ کسی تعارف دے محتاج نہیں، بزرگاں دی یاد، سید الذاکرین، شہنشاہ فضل احمد صاحب، بحر العلوم صاحب، مصور غم، سید مدثر نیاز آف بہل خطاب فرمیسن۔ ساݙا سارا سلسلہ ونڄی ویسی۔ اچھا۔ تہاݙے بعد ہک ترتیب، بادشاہ۔ اے منقطع ہو ڳئے پروگرام۔ اعلان کرو، انہاں توں بعد باقاعدہ شبیہات دی برآمدگی دا سلسلہ شروع ہو ویسی۔ ہݨ جناب دے